رنگ پھکڑا ہے گلزار لذتا وصل دیا چکھلانو ان ازل تو تاگ رکھی میں بو سمجھایا اکھیانو چھٹو شوق چہر دیدار موسم گزرے بہار موسم گزرے کچھ اجد حال سگیر ہو گئے کچھ اجد حال سنگین ہو گئے زیرے خاک حسین ہو گئے غم میں خود غمگین ہو گئے چیتا جد غم خار آگیا موسم گزرے بہار دار نا شکوہ نا کوئی مولا گلا میری چمن وصل دے پھل کھلا بد مال کا بچھڑیا یار ملا تینوں ستا اپنے یار دا گیا موسم گزرے بہار دا یارا ناصر دینا میں کام کروں میں کی پڑھاؤں اس واسطے کہ میں مصطفیٰ کا ذکر کیتا ہے اللہ کا ذکر کیتا ہے ایک شعر شان مرتضیٰ پڑھ کے سبحان اللہ مضمون مکمل ہو جائے گا میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے کل ایمان کا ایمان سے مزاج ملتا ہے بہت بڑا شعر ہے جو صبر فاطمہ دیکھا تو پھر یقین آیا حسین و حسن کا ماں سے مزاج ملتا ہے حسین و حسن کا ماں سے مزاج ملتا ہے 6 مہینے کا لیکن رباب سے پوچھو کہ اپنے بھائی جوان سے مزاج
مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے مزاج شیر شاید یاد آ جائے ٹھیک ہے یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا تیرے چہرے کو اے آقا ہر ایک پر دیکھتا ہوتا یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا حضور پگوڑے سے حضور انگلی انج اٹھا دے پی گئے تے چان انج ہو جاندہ جی انج انگلی جاندے چان انج ہو جاندہ تو شاعر آتا ہے دل کردہ ہے فلک پہ چاند میں ہوتا اور تو ہوتا پگوڑے اور تو ہوتا پگوڑے میں جدھر اٹھتی تیری انگلی ادھر میں پھر گیا ہوں جدھر اٹھتی تیری انگلی ادھر میں پھر گیا ہوتا حضور عید پڑھ جا رہے ہیں رستے بچہ رو رہے ہیں تو کرو نا عید دیں میرا ماں پیو کوئی نہیں میں تو اپنی بہن نہ کھیل لگا میری بہن ہی کوئی نہیں بھرا نہ کھیلا بھرا بھی کوئی نہیں تو کھا کے لپڑیا بچہ نبی پاک نے اٹھا کے فرمایا جی میں تیرا باپ بن جاؤں فاطمہ تیری بہن بن جاوے عائشہ تیری ماں بن جاوے حسن تیرے بھرا بن جاوے تو وہ جو منظر دیکھے نا تو دل کرتا ہے بندہ یہ کہنا میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا دن عید کا ہوتا لگاتا تو گلے مجھ کو میں جی بھر کے ہنسا ہوتا یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا سبحان اللہ ماشاءاللہ کیا بات ہے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب الله وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب
المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الآباء والآفات وتقضينا